إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صباح الخير عليكم، صباح الخير والربح إن شاء الله يا رب العالمين. بيان سور غادي تقولوا سوجي دو ديسكسيون تاعنا راه باينين. لارتيكل 102 هذا يا يو دي ديسكسيون. أنا صافي واحد 4 جور ولا 5 جور جي با في دو فيديو، مبغيتش نتقلق، ما بغيتش نتقلق، بغيت نشوف لي رياكسيون تاع الناس، لي رياكسيون تاع لوبوزيسيون، سوا ديزون اوبوزيسيون تاع 5 دور وهذه، وندير المقارنة ما بين بكري واليوم. بكري واليوم تادير ان موا افون. الناس كيما تقولوا نتوما لا رue هي ماشي لا rue، سي لو بوبل. Le peuple algérien, du moins une bonne partie du peuple algérien, a demandé à ce que l'article 102 soit appliqué. Une fois qu'ils l'ont suggéré, que le Gaïd Salah a suggéré, retournement de situation, là, c'est trop tard. Il n'est jamais trop tard pour bien faire. هادو اللي راهم يقولوا لا هما اللي كانوا داركين على هذا الارتيكل 102. اون ليكزيج. قال لك لو كان درتوه en 2014، كون درتوه en 2013، كون شراكم باغيين، شراكم باغيين. Est-ce que vous avez remarqué Billy, dès que ils ont proposé l'article 102 pour être appliqué, شكون اللي خرج comme un volcan؟ شكون اللي خرج؟ شكون اللي خرج واعتصم وقال لك لا vraiment ils sont contre l'article 102 de la Constitution, bien sûr. شكون اللي خرج؟ غير لا فيرمين، غير لا فيرمين، غير اللي راهم باغيين السلطة، غير اللي راهم باغيين السلطة، وغير اللي راهم باغيين الجزائر تنحرق من زيطوط وهود، زيطوط وجماعته. الناس تدير في لي لايف، هذا سفيان جلالي يدير في اللايف ولا ري لقطنوط، كاع لي راديكو كاع خرجوا. لو بوبل كيف كيدي لو بوبل يسمع لهم، يسمع لهم الشعب، يسمع للناس هذو. بصح ما على بالكش لا كروند ماجوريتي ما على بالهمش بلي راهم يغلطوا فيهم. Pourquoi ne pas accepter l'article 102? Tout simplement pour laisser l'Algérie dans un vide constitutionnel après le 28. Et si on est dans un vide constitutionnel après le 28, c'est l'anarchie totale. C'est l'anarchie totale. نقولها لكم directement. C'est l'anarchie totale. C'est l'immixtion des étrangers عندنا. C'est la guerre civile. Il n'y a pas de loi. Il n'y a pas de règles. Rien du tout. كل واحد يحكم كيما يبغي ولا الجيري تروح. Et ça, c'est leur but. Ça, c'est leur but. هادو اللي ما ينجموش يدخلوا لالجيري واللي راهم عندهم من دون كونتر لالجيري واللي عندهم لا هين كونتر لالجيري واللي عندهم هادو سي لور بوت. لو بوت سي لالجيري تنحرق. لور بوت سي دخلة تاع لوطون. لور بوت سي يخلطوها. لور بوت سي دي بومب. لور بوت سي دي زاتونطا. لور بوت سي إلك تتخلط باه ندخلو حنا ولوطون تدخل وتجي عندنا. ايوا ميرسي لوطون، ميرسي لوطون، ميرسي لوطون، ارواحوا سلكونا. ومن يدخلوا عليكم يدير لكم كيما ليبيا كوم دي الرا. هاش راكم باغيين نتوما اللي راكم محرومين باش تدخلوا لالجيري، هاش راكم باغيين وباغي تجبدوا الشعب لكم. كل واحد راه باغي يدير الحراك ليه، الحراك تاع الشعب. ما كاينش واحد فيكم اللي يسال شعره
في هذا الحراك هذا. ما تغلطوش الناس، ما تغلطوش هاد لي جون هادو، بون ils sont pas tellement politisés. هما واش راهم باغيين هاد لي جون؟ الاولى قال لك يا با دو سانكيام موندا، لو غوفرنمون ا اكسبتي با دو سانكيام موندا. لو بريزيدون دو لا ريبوبليك قال لهم ما نزيدش نترشح، ساي سي فيني. مي كونت il a vu, quand on a vu هادو لو كاو اللي ناضوا والتخلاط اللي خلطوه والحراك اللي ايتي انفلتري، الحراك مازال يلي انفلتري بار اوتبور باردون، بار كونفاس، بار لي زورغانيزاسيون هادو نون غوفرنمونتال يقولوا تاع لي دروا دو لوم وتاع كاع راهم باغي يدخلوا فيها، من لونيون اوبيرين، من لي زاميريكان، لي سونيس، لي قطري، لي كاع راهم باغيين l'Algérie تنحرق. Ces jeunes, ils sont infiltrés. Pourquoi la décision a été prise après 4 vendredis? Il y a des gens qui surveillent, il y a des gens. مازال عندنا ان ايطا، مازال عندنا دولة، مازال عندنا les autorités, مازال عندنا les institutions. Ça marche. C'est pas parce qu'on n'a pas un président, par exemple, que rien ne marche. راكم غالطين، راكم غالطين. كون تشوفوا واش راه صاري في هذا العراك الداخل. كاين اللي راه يرفد في الشعارات ويتمشى ويقول نون سانكو موندا، نون هكذا نون هكذا، وجوست اكوتي حداه عنده واحد عنده ما على بالهش بيه، ما على بالهش بيه. حداه كاين واحد تاع اوتبور، وكاين مخربين بزاف، كاين لي زيسلاميست راهم يدخلوا، وكاين هادي رشاد وهادي كاع. Alors, pardon, je sais pas, ils ont proposé l'article 102, non, pas d'article 102, pas. Et après, عطونا حل، وراه الحل. هاد les jeunes, ils ont bien fait de sortir, صح. ما داروش حسابهم. Quand on sort pour demander quelque chose, pour exiger quelque chose, et quand on l'a, alhamdoulilah. Mais là, tu demandes, كاين واحد الشعار يقولوا له انا هذا الشعار بلي شعار تاع بزوز بقمع، ترحلو يعني ترحلو يا ودي اون فا نيغوسيي اون نشوفو، نو تروحوا كاع. شوفوا ديك الهضره تاع تروحوا كاع، اوكي تروحوا كاع، اني معاك اسيدي، يروحوا كاع. كوما فوالا لا كيستيون وين راهي، كومون يروحوا كاع؟ يا ولادي راكم حاسبين باللي غادي تروحوا كاع، سيتادير المراديه هادو الغوفرنمون كاع يخرجوا من المراديه، يعطوكم مفاتيح ويقول لكم يا السلام عليكم انا غادي؟ سي با كوم سا، سي با كوم سا كو سا سي باس. يا دي بروسيدور، يا دي بروسيدور، ميم هاد لا بروسيدور تاع الارتيكل 102 يطول. هذا ماشي غادي تروح تجيب التمر ولا تاي كيما قال لك هذاك نقيقيز وتروح للمراديه ويعطوك المفتاح وتدخل تشرب لاتاي وتاكل التمر داخل في المراديه. ليماج هذه قلعوها من ريسانكم. الجيري مازالت الجيري قرصت، لا غروند الجيري. Il y a des procédures à suivre. L'article 102, نقولوا il va être appliqué. تحسبوا دي جور لوندومان، كم حاسبين l'article 102 اليوم غدوة ساي كل شيء يكون مليح. سي با كوم سا لا بوليتيك. راني عارف بلي تعرفوا لهاد السوالف، مي سي با كوم سا. كل واحد راه يجبد من جهته. الحراك هذا اللي كيما اللي ايكارتولي، اللي ايكارتولي، واحد يجبد من واحد يجبد من واحد يجبد، راهم باغيين يطرطقوه، راهم باغيين يطرطقوا هذا الحراك. من هبه ودب يجي ما نعرف مين من الله سويس من فرنسا قاعد في الفوتاي تاعه تما ويقول لهم هاش ديروا هاش ديروا هاش ديروا. وصل هذاك زيتون قال لهم حتى حرقوا العلامات، جيبوا تصاوير تاع لي بريزيدون ايترونجي ولا معاشا ولا ودوسوا بيهم على الكريك.
إيه أنت راه باهد لك واحد لبناني باهد لك يا زيطوط، باهد لك إلا بروفي بلي أنت تخدم مع لي سيرفيس أونغلي، إلا بروفي بلي راك تخدم مع أردوغان بور موا لو هيتلر تاع لي طون مودرن. أردوغان راك تقول ديمقراطي، باهد لك تبهديله. أنا في بلاصتك حشمت، لو كان جيت أنا في بلاصتك ما نسيتش كاع ندير لي زانترفونسيون هادو تاع زيميسيون فيديو، ما نديرش، نحشم. باسكو نتا بلاصتك في السجن نورمالمون، نتا بلاصتك في السجن، ما تخرجش كاع حتى تموت. نتوما لو موفمون تاعكم وكلشي هادو هما اللي خربوا الجزائر وخربوا العالم العربي. تبيعوا في بلادكم عيناني لي زونغلي لي زاميريكان لي فرونسي، تبيعوا في عين، ومن بعد تنقلبوا كي الكاميليون، تجي تتمسكن في لي فيديو وتبغي تولي نتايا قاطب الحراك. انت شوفي هاشد وليت دير 2-3 فيديو بار جور باش تقول للحراك واش يديروا، قطبوا شعارات وقولوا هاك، قطبوا هذيك وديروا هاك، كتبوا في الحيطان اتونسيون حرزوا هذوك وديروا هاك. انت شكون؟ tu n'es rien du tout. Laisse les jeunes Algériens tranquilles يدبروا راسهم مع le gouvernement تاعهم. هما ils ont demandé, le gouvernement il a disposé. L'article 102 il sera appliqué. كاين juste une chose que je voudrais dire. هذه c'est personnel واللي راه معايا. أنا je voudrais que le président de la République, Inch'Allah, Ya Rabbil Alamin, Allah Yishafih, sorte par la grande porte, avec dignité et honneur, comme un grand moudjahid qu'il a été, et qu'il est toujours, malgré Marit. Qu'il démissionne. Quand tu démissionnes, tu sors avec honneur et dignité. De qaf tarikh. De un bon point. Ce que je ne voudrais surtout pas que le gouvernement fasse, c'est l'impeachment. L'impeachment, l'empêchement, la destitution. Voilà le mot. La destitution du président de la République ne sera pas à son avantage. C'est ma Faites tout ce que vous voulez pour l'article 102, mais la condition à la destitution, à l'impeachment, khallouha de côté, si vous voulez garder l'honneur de monsieur le président de la République. ويروح يريح ونطلوا فيه والحمد لله يا رب العالمين. C'est ce que je demande. Mais la procédure de l'article 102 va faire son cours. Vous ne croyez pas que l'article 102 que moi le Conseil constitutionnel a dit on applique l'article 102. C'est pas comme ça. Le Conseil constitutionnel ne fera qu'appliquer ce qu'on lui a dit les experts. Par exemple, qu'il est malade, qu'il peut pas parler, ou avec des preuves concrètes. Voilà. Le Conseil constitutionnel, vu les rapports, il prend sa décision de oui ou non. Le Conseil constitutionnel, Michel a dit, ça y est, on va l'enlever. Non, c'est pas comme ça. Allez, c'est un peu long. La politique, c'est comme ça. La politique, mais si c'est pas une baguette magique. Ça dure des jours, des semaines, des mois. Alors, أنا نسمع هذه تاع يرحلوا يعني يرحلوا. هذا كلام زيتوط. هذا كلام هذاك اللاقيت هذاك تاع أمير ديزاد حرزوا يحشوها لكم. يحرزوا روحك أنت. ما تقولش يحرزوا روحك يحشوها لك. يحرزوا روحك أنت. Les Algériens, ils savent se défendre. Les Algériens ont بينوا devant le monde entier بلي c'est un peuple éduqué ويعرف. نتوما ما راكمش باغيين تخلوه. Il prend ses décisions. La seule chose de négative qui a été faite à l'Irak, c'est qu'ils n'ont pas vu plus loin. يخرجوا ترحل يعني ترحل
Mais c'est après. راهم رحلوا. Après. عطونا الحل. Et comment? Après et comment? C'est ça. Après et comment? وراه الحل. شنو نديرو؟ غادي تقضب كالكوجان من الطريق هكا ولا من الانستيتيوشن قضبهم هيا وحطهم في الكوع. نو سي با كوم سا سا مارش. C'est de grosses procédures, par exemple. Maintenant, je vais vous dire, dans les 48 wilayas, il faut, les 48 wilayas, le wilaya, Taïra, l'APC, la commune, l'APC, c'est-à-dire la commune, le Beledia, les quartiers, dans chaque wilaya, il faut qu'il y ait une conférence de wilaya, dans les 48 wilayas. تجبدوا منهم ليليت شحال من ولايه كل ولايه تجبدهم اون élite je sais pas combien 100 personnes 50 personnes 100 personnes 200 personnes كل ولايه تجبد هذا ومن بعد كاع لي ولايه لي 48 يديروا اون كونفيرونس ناسيونال ان جونغ دو كونغري هذاك الكونغري هو إلير le bureau qui a été là, le bureau exécutif. Fait par exemple 500 personnes. Ouais, donc 500 personnes, ils se consultent. Il y a des consultations. Ben, chez Djibdou, Nes qui représente le peuple. Ouais, donc qui représente le peuple. Ils vont se présenter et ils vont être un genre de gouvernement provisoire. Un genre de gouvernement provisoire. Je trouve que la procédure qui elle est longue. Pendant ce temps, l'Algérie, elle est en train de perdre économiquement. Elle est en train de perdre de l'argent, elle est en train de perdre un peu même de sa dignité de الناس. اللي نخرجوا من هذه la crise. Mais les institutions, ça marche. Les autorités, ça marche. عندنا البلديات, عندنا les banques, عندنا la poste, عندنا le pétrole, عندنا le gaz, ça marche tout ça. Pendant que les gens sont en train de cracher leur venin sur l'Algérie. Ça marche. هذه هي ماشي تقول لي انايا يرحل يعني يرحل. Je suis d'accord avec toi. Mais donne-moi la solution. Comment? Alors maintenant, il y a une solution qui a été trouvée. C'est une solution d'urgence parce qu'il y a un mois. Et l'article 102 va être appliqué. Puisque vous n'avez rien trouvé. Rien trouvé à dire que Yerhal, yani Yerhal. Si tu arrives jusqu'au 28 dans cette situation-là, il n'y aura plus de constitution. Plus de constitution, c'est-à-dire il n'y a plus de légitimité pour n'importe quelle autorité ou la chab ou elle. C'est l'anarchie totale. Et c'est la guerre civile. أنا نقولها ما خافش. سي لا قرتي أعطيني نعطيك اللي يسألها لخوه يعطيه. ما يصرى له والو. ما كان لا tribunal, ما كان لا جوج, rien, y a pas. On appelle ça le vide constitutionnel. نطيحوا dans le chaos. نطيحوا dans le chaos. هذه هي اللي بغيت نقولها لكم. الله يستر بلادنا. Je supporte l'article 102 à 1 milliard de pourcents pour sauver notre pays et notre dignité devant le monde. Surtout sauver des vies humaines. Je le répète, pour sauver les vies humaines. Mani khawf fi tahad. Ana brouhi, je suis le peuple. Ou l'article 102 il soit appliqué le plus vite possible.
Si on arrive au 28, le 28 avril, et qu'il n'y a pas de solution, adieu l'Algérie. Adieu l'Algérie. NATO تدخل, داعش تدخل, كاع الكلاب qui sont contre l'Algérie يدخلوا يتقسموها وانتوما وقعدوا تاكلوا التراب وتقولوا يا ندامتي يا لي زالجيريان يا الاحرار. واش راني نقول لكم؟ سي يعايروني يسبوني يديروا اللي تبغوا في لي كومونتير، جو مون فو كومبليتومون. هادو اللي راهم يسمعوا فيا je suis sûr que c'est des gens sensés شاربين عقولهم ويعرفوا ce que c'est. وكاين اللي il a souffert comme nous avons souffert. Nous avons souffert pendant la Révolution, nous avons souffert pendant l'Algérie Souda. Nous n'arrêtons pas de souffrir. بصح la souffrance du vide constitutionnel, c'est une souffrance à part. Et il faudra des années et des années et des années pour peut-être restabiliser le pays. Peut-être, Rangoula. Allahumma soyez conscients, les Chab el-Jazairi. Essayez de réfléchir. Je sais que la grande majorité, je le sais, la grande majorité des Algériens sont pour l'article 102 et son application. Inch'Allah, que tout soit fait dans la procédure normale, dans la légalité. ديروليش على هذا الكلام تاع نكاز والفالي تشامبر هذاك لطفي دراجي وانتم كاع سراقه وكليتونا ودرتونا ومنا وملهيه صح يونا كاين سي كاين سراقه وكاين هادو كاع يبيرون ان جور يفون لو بيي ويردوا الدراهم ويدخلوا للحبس وكل شيء. بصح ما يفو تروفي لا سوليسيون ماشي يدير لي كليتونا السراقين و جو سي با لي سلوغون هادوك تاعهم. داكور هادوك نوخروهم فلان توخره رندي توخره هادوك توخره. N'oubliez pas que tous sont des Algériens. كاين اللي خطا وكاين اللي ما خطاش. Mais globalement, sont tous des Algériens. Il ne faut pas faire la différence parce que كاين des gens اللي قلت لكم عليهم هاد الكلاب المخربين هما ils sont en train de diviser. شوفوا déjà entre le régionalisme qui في les réseaux sociaux qui بدا يضرب. الأولى بدات بلا لونغ أمازيغ عربية من بعد ولات بلي ريجيون هاتي يزوجوها وهرنها الصحراء منها هكذا ويجبدونا في العلامات ويجبدونا من هي العلامات هلو يجبدوهم العلامات اللي يجبدوهم أبار لي درابو ألجيريان سي في إكسبري سي في إكسبري لي زورغ قلت لكم هادي أوتبور وكونفاس وفريدوم هاوس هادو اللي راهم دايرين كيما داروا في ليبيا كيما داروا في تونس كيما داروا في مصر كيما داروا حتى في لا يوغوسلافي وكيما ils ont essayé de faire في الفنزويلا ولكن ça me donne الحمد لله le peuple algérien il est instruit il est éduqué ما يشربش الحليب بلا دروغ. نتوما رديتونا رخاص رديتونا ديبيل رديتونا ديروش على هذاك نكاز هذاك نكاز بهلوله هاك شو دروك لو فالي تشامبر تاعه كتب في لاباج تاعه ارواحوا سلكونا كاز من الاقامه الجبريه. ارواحوا يا الشعب سلكونا كاز من الاقامه الجبريه. الور جو سي با تو كونتر لوتوريتي لي زوتوريتي تاعنا لا بوليس الامن المخابرات الدرك قالوا له قعد هنا في الدار ما تخرجش نبلعوا عليك باسكو سي ان بوازون. يجي الشاب يروح يخرجه سا يدير كواز. انا في الفيلم تاع ميكي انا في الفيلم تاع كوبوي تاع جون وين ولا تاع كي يقولوا له ذاك دي فون كليف ترينيتا يروح يخرج المساكين روبان دي بوا شكون
شكون نتوما؟ من انتم؟ كما قال لك نعلو الشيطان، نعلو الشيطان. اتقوا الله في نفوسكم يا الشعب اللي راك تايه. كاين اللي ماشي عارف يراها، كاين اللي لا بوليتيك سي ني با او جور لو جور، لا بوليتيك سي لو لون تيرم. Il y a le court, le moyen et le long terme. Dans le cadre du changement, c'est vrai qu'il faut un changement, mais il faut aller doucement. Il ne faut pas piétiner sur l'économie algérienne. Il faut bien manger, il faut bien exporter, il faut bien importer, il faut bien travailler. Quel يقول لك ديروا لا غريف، هذا نكاز. قال لك يا سيدي لك ديروا لا غريف. لي زاروبور، لي بور، كيقولوا لها تاني هذيك لو ان تي في اللي تروحوا لها، سوناترا كي لك يحبسوا، ارجو لك يحبسوا. بون parce que tout simplement parce que tu es pressé. Le but تاعك، tu t'en fous des Algériens, tu t'en fous de tout, tu t'en fous de la guerre, tu t'en fous du sang, tu t'en fous même الدم تاعك، tu t'en fous parce que يصوتوك وحال فمك. Tu acceptes tout. Ce qui t'intéresse يعني كاس، ce qui t'intéresse انت c'est le كرسي. parce que tu es un malade. قلت لكم من بكري يعني يدير 450 فيديو قلت لكم بلي هذا c'est un malade، روحوا قروا عليه. C'est un PNM, c'est un pervers narcissique manipulateur. هذا il est malade de pouvoir. يبغي le pouvoir، يبغي يكون هو في الدرجة الأولى، يبغي هو صحيح. موت انت ولا قعدوا اللي يطيروا عليك ولا وعرفت كيف. هذاك c'est un malade. ما تديروش عليه. ديجا الحمد لله tous les jeunes algériens ils l'ont classé. غير في الضربة تاع الاستمارات اللي دارها لهم، ضربة تجيب لي ميكانيسيان خوك ولا ولد عمك ولا il est même pas de ta famille. هذاك il a changé son nom en 2016. شوف وين راك، وين خطط. تقول لهم الشيبانية تاعي الله يرحمها قالت لي في 2016 بلي على بالك بلي عندك ان كوزان سموه كيما نتا رشيد نكاز. ايوا ليدي عطاتها لك هي باش نتايا في الكونسيل كونستيتيسيونيل تجي تعشيها له ودير رشيد. هذاك سي مخطط يا الشعب الجزائري، هذاك مخطط، هذاك ماشي نكاز، هذاك سيتي ان ريبري جوستيس. هذاك في 2016 il a été payé grassement par Rachid Nekez, ses maîtres, les maîtres de Rachid Nekez, pour changer son nom. هذاك ما سموهش، هذاك سموه محمد حجوطي. Il a changé son nom parce que Nekez عطاه jusqu'au milliard. ما خافش نقولها، je sais pas combien عطاه. بدل اسمه وخليه احتياط. Parce qu'il sait بلدي qu'en 2019 il sera pas accepté. دارها en 2016 من بدلوا الدستور، دارها هو راح قضبه ورده رشيد نكاز بسي. شوفوا هذا الماكيافيليزم وين وصل للناس، وهذا تأمنوا فيه انتوما، وهذا تأمنوا فيه كاع لي زاديرون اللي معاه، لي زاديرون لونتوراج تاعه، غير لونتوراج، داك لونتوراج تاعه خالص لطفي دراجي لو فالي تشامبر خالص. مصطفى امين عبد الله خالص. هذا الميكانيسيان خالص. كاين بزاف لي ساتيليت اللي معاه خالصين واللي مازالوا يتبعوا فيه ويدعموا فيه خالصين. تقوليش الكاشير والباشير والطاشير والتقاشير. C'est comme ça que ça marche avec Nekez. Mais simplement, il est mal tombé. جبر الرجال ضده، ومن نحاربوه يقولوا لنا راكم غايرين منه. واش من غيره اللي نغيرو من واحد تافه
تغير منها فاش صلاته ما يصليش ما يعرفش يصلي. ديك النهار كان يهضر في الفيديو ايوا اذن في عمران سمعنا الاذان واش يقول هو زعما يبين باللي مسلم غير اذن قاعد يأذن واش يقول صدق الله العظيم. هاو درك انت راك تقصر علينا ولا كيف درك كيف هذاك الاذان يأذن مين يكمل تقول صدق الله العظيم باش تبين باللي للزريان باللي انت مسلم انت كافر. وقلتها لك انت كافر. انت ميم كنت صغير كنت تقرا الكاتيشيزم في فيلنيف سان جورج في لا سيتي 620 في ليكول ديركم لا كروا وتقرا لو كاتيشيزم وتعرف لو كاتيشيزم اكثر من الفاتحه تاعنا. تجي تقول لي انت احنا مسلمين انت ماشي مسلم انت مخرب انت يهودي انت tu es un perturbateur élément perturbateur. هذا مكان أنا طولت عليك أنت بزاف الهضرة باسكو أنت نورمالمون رفع عليك القلم سي فيني رفعنا لك القلم أنت والفالي شومبر تاعك سي فوتر. الوغ واش غادي يدير؟ قال لك نروحوا قدام المجلس الدولي المجلس سي با كوا لا وغادي نديروا احتجاج وغادي نشتكوا بالرئيس بوتفليقه باللي حبس لي زيليكسيون تاع 2018 ابريل. هذا ما تحوست هذا ماك تحوس لي زيليكسيون شكون وين راهم لي كانديدا شكون انت تي ديريكتور دو كومبان جيب الروت سكور يهضر جيب الروت سكور يشتكي سو كي تانتيريس لو بوت تاعك انت سي انا نولي بريزيدون انا نولي الرئيس غادي للغدوه اون شانج لا كونستيتيسيون لو لوندومان il démissionne سي كوم سا سا مارشي توا لي غوفرنمون هاكا يتمشوا انت ما عندكم في داركم شاشره والشيرات والاحرار. هذا ما عندي ما نقول لكم ما نطولش عليكم ديجا صافي اون دميير كو جو بارل بزاف. الله يستر بلادنا وغدوه الجمعه جمعه مباركه ان شاء الله. وهاد لي جون اللي غادي يخرجوا غدوه تاني كيل زي او موان لا كونسيونس كيل زي او موان لانتيليجونس اي لا بريزونس ديسبري باش يخمموا مليح على هاد لارتيكل 102. سي لا سول سوليسيون كي بو نو سورتير دو لا كريز تاعنا اللي رانا فيها اي qui nous maintient notre liberté et notre intégrité territoriale. Si nous voulons garder notre pays intègre, libre et fier, acceptons avec honneur l'article 102. Tous ceux qui sont contre, tous ceux qui sont contre cet article, sont contre l'Algérie, contre le bien-être du peuple algérien. هذا اللي عندي ما نقولكم. Essayez de sortir, de parler, de faire comme tous les vendredis vous avez fait. ديروا شعارات تاعكم اضحكوا العبوا demandez vos revendications simplement حزور وحكم حزور وحكم حزور وحكم. ما تديروش على الناس qui vous infiltrent. Vous êtes infiltrés. À la moindre suspicion قيسوا جده اللي يدخل معكم. N'acceptez aucun membre de quelque parti que ce soit. خاطر هادو كاع ركوب الامواج وغادي يقولوا لكم ما ديروش احتاجوا على كونتر لارتيكل 102 تاع لا كونستيتيسيون. انت ما عندكش عقل تقرا حتى واحد كيما زيطوط يقول لك ما تتبعهمش. مين زيطوط يقول لك ما تتبعش تقول له ولد عمي صح ما نتبع اعطيني لا سوليسيون شا ندير. يا سيدي شا ندير جاكسيت با لو 102 واش ندير. هيا هضر قول له ولا باغي توصلها جوسكو 28 بالعاني pour arriver à un point de non-retour اللي هو le vide constitutionnel. La chose la plus dangereuse qui puisse exister dans un pays
Ya ibadallah, c'est le vide constitutionnel. Après le 28, ce sera l'anarchie totale. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وتحية الجيش الشعبي الوطني وتحية القايد صالح. وهادو اللي راهم يكراش لور فونان سور القايد صالح، ربي ان شاء الله ينتقم منهم. كيما هذا عندنا الملاح، كيما هذاك اللي دار معاه والله اللي اسمه راح لي كاع، هادو اللي ما يبغوش القايد صالح وما يبغوش هاد لاتيكسون دو، وما يبغوش لارمي وما يبغوش، راهم باغيين لارمي توخر، راهم باغيين لارمي تدخلش روحها. نو، لارمي تدخل روحها، لارمي تحمي الشعب وتحمي لي زانستيتيسيون وتحمي الكرامة تاع الجزائريين. راهم في لي فرونتيير سي فري، مساكين راهم في البرد يبردوا في الحمان، مساكين ينغبنوا تحت الزنق ويطلق عليهم الحمان في لي فرونتيير، وراهم في الوسط وراهم معانا. اي تي تروف لو مويان باش تكريتيكو لارمي وتقول لهم ما تدخلش روحك، باسكو سون لارمي نو سوم ابسولومون ريان دو تو، كيما قالك نكاز هكا زيرو. نقولها ونعاود، وفيف المخابرات تاعنا وفيف الامن تاعنا والترك. وتحية الجزائر، والله يرحم شهدائنا الابرار، وان شاء الله يا رب العالمين غدوة تكمل على خير. وهذا الارتيكل سرا ابليكي ودوسمون دوسمون دوسمون الجزائر تاعنا تعاود تولي كي الوردة ان شاء الله، واللي دار يخلص. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اسكوزي موا انا طولت عليكم بزاف في هذا الفيديو، جام با نطول باسكو سا دوفيان اونوي. نسلم عليكم كاع ونبغيكم كاع واحد بواحد، اللي ينتقدني واللي ما ينتقدنيش، ميم اللي يسبني نبغيه باسكو جزائري كيما انا. معليش بالك اني غلط، صححني. تحية الجزائر.